as Kashmiri Pandit, Kunya Yasai has been killed brutally, and Bukartim is Akachis, Kashmiri Komas Pazi, Thorasa, Dunandin Panyas Kalhedi, Ke Jo Margaya, Wo Kashmiri Kunta, Jo Margaya, Wo Kashmiri. Agar kisi Kashmiri nahi usko mara, hai na? Wo Kashmir ki 5000 saal ki tehzeeb unchi jo duniya mein kisi ki tehzeeb nahi hai us par usne daag lagaya hai na be daag karti hai to is cheez ko liye main bhi apni taraf se isko condemn karunga you know kisi bhi fard ko wo SPO ho thanedar ho inspector ho jo sarkari duty deta hai to usko agar militant se fire se uski وہ اس دنیا سے چل بسا ہے نا یہ ایک صدمہ 5 لاکھ ملازموں کو بھی ہے اگر وہ امپلائی ہے جو مر گئے یہ مجھے نہیں پتا کیا ہے افیزن کا اگر وہ یوتھ ہے انمپلائیڈ ہے ایجوکیٹڈ تو یوتھ کو بھی میں کال کروں گا دے شوڈ پروٹیسٹ اگینسٹ اٹ ٹریڈ یونین کو بھی آواز دے دوں گا چیمبر اینڈ کامرس کو بھی مشترکہ طور پر اس کلنگ دی پالیٹکس آف وائلنس دی کلنگ آف سلیکٹڈ کلنگ از has to come to an end. اب یہ زمانہ نہیں ہے اب یہ دور نہیں ہے آج کل بہت کشمیر کے ہر دور سے ہم گزرے ہیں تباہی سے بربادی سے ہے نا وونڈیڈ پیراڈائز بن گیا جو پیراڈائز تھا تو اس کے بارے میں میں پبلک اوپینین بھی بلڈ کروں گا تو وہ اب یہ نہیں ہے کہ آج کل یہ ہے کہ آج کل تو یہ ایجنسی وار بھی چل رہی ہے اسٹیٹ میں دونوں اسٹیٹ اور دوسرے بھی تو اس سلسلے میں تو اس چیز کو ہم آواز بلند کر دیں گے